وعلى أشرف الأنبياء والمرسلين وإمام المتقين محمد بن عبد الله عليه أفضل الصلاة وأزكى التسليم. فما جمر الله سبحانه وتعالى كلب إن مسجنا لن الله لزيها بكتون بعند مسجد كتب لن يا الله سبحانه وتعالى إن قال الناي نبي صلى الله عليه وسلم هوت لمن نقاقر لا بك أن قيتا مسجانا يقبوا الحمد لله رب العالمين. ሰዎች ጊዜያቸውን ብዙ አይነት ቦታ ላይ ያሳልፋሉ። እርሱ የመረጣቸው ሰዎች ደግሞ በሱ ቤት የሱን ቃል እየተነጋገሩ የዱንያም ሆነ የአኺራ ህይወታቸውን ያስተካክላሉ። አላህ ከነኛ ሰዎች ስላደረገን አላህን እናመሰግነዋለን። ለኢን ሸከርቱም ለአዚደነኩም ካመሰገናችሁ ጨምርላችኋለሁ ብሏል አላህ Subhanahu Wa Ta'ala። አላህን እናመሰግናለን። ፈድሉን ትሩፋቱን ይጨምርልን ዘንድ ኢንሻአላህ። ሁለት በጣም ትልልቅ ርዕሶች በአንድ ላይ ነው የተሰጡኝ ወንድሞች ሲነግሩኝ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስነ ምግባርና የአስተዳደር ሁኔታቸው እንዴት እንደነበር ህዝብን እንዴት ያስተዳድሩ እንደነበር የሚያካትት ርዕስ ነው የተሰጣውት። ሰፊ ነው። አኽላቃቸውን ብቻ ለመነጋገር እንኳ ረጅም ጊዜ በጣም ሰፊ ጊዜ ይፈልጋል። ስለዚህ እኔ ንግግሬን ወደ 9 ነጥቦች ላይ ብቻ ያተኮረ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም አማኞችን ሙእሚኖችን ይመሩበት የነበሩ በምን አይነት ሁኔታ ይመሩበት እንደነበር ስነ ምግባራቸው እንነጋገራለን። ከ قيادة كأمر أرقاء بتيازي نبي صلى الله عليه وسلم بحاريات قلتوا يتايو بحاريات إننا نسأل إن شاء الله سلا أخلاقات شوس النورة عندي الله سبحانه وتعالى قال ينبي صلى الله عليه وسلم يسنى مقبار لكت يقال سؤال وإنك لعلى خلق عظيم أنت بتعلق سنمك بار لاي نهي لاتشوال نبينا عليه الصلاة والسلام الله تعلق هنا جيتان تعلق جيتا أنت بتعلق سنمك بار لاي نهي لاتشو سنمك باراتشو من يأكل يلاك عنده هنا ما السبين شلال عند عالم من يلالو عند سالج لمسالي أسرامة سالج አንዳንድ ጉዳዮች ለማስፈጸም የተወሰነ ገንዘብ አለኝ ቢልና ያንድ ትልቅ ሀገር መሪ ደግሞ አንዳንድ ፕሮጀክቶችን ለመስራት በቂ ገንዘብ አለን ቢል የሁለቱ ገንዘቦች ልዩነት ይታያቸዋል? እ? ምናልባት የ10 አመት ጻል ይችላል 20 ብር ሊሆን ይችላል ያለው ኪሱስ ገባችሁ? የሚመጥነው እሱ ነው። ያኛው ደግሞ 20 ቢሊዮን ዶላር ሊሆን ይችላል ማለት ነው። ስለ 20 ቢሊዮን ዶላር ፕሮጀክት የሚያወራ ሰው እና ያ ህፃን ልጅ ደግሞ በሚመጥነው ደረጃ ነው የሚያወራው። አላህ Subhanahu Wa Ta'ala በታላቅ ስነ ምግባር ላይ ነህ ብሎ ሲመስክርላቸው የስነ ምግባራቸው ከፍታ ምን ያክል ትልቅ እንደሆነ አመላካች ነው ይላል። ተግባብተናል አይደል? الله نبيات بتلاقي من قد أود سواتشوان رسولنا عليه الصلاة والسلام يود ساتشو بسنا مقباراتشو ساتشو يتلاقوا بطن وأنني على ما سيقلسو قريبا أمرار ساينس ميشن ستيتمنت ميبالو تلقو دينو بيروش منا من سنقبا نالنا رأي تلقو من نالنا نبي صلى الله عليه وسلم تلقواتشو سياس كمتو منالو إنما بعثتو لأتمم مكارم الأخلاق أن يتلاكت ملكم سنمقبار لم ولا نوال النبي صلى الله عليه وسلم أن يتلاكت ملكم سنمقبار لم أموالات سوّج إيمان كاللاتشو يإيمان فريو ملكم سنمقبار إيمان اللوكو قن تو سنمقبار واسكارين وكتبالا يمي قاتشو نقروش ناتشو ኢማን አለው ግን ስነ ምግባር ያስቸግራል አይሄድም ሁለቱ ተጓባናል አይደል
ስለዚህ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማለት የኔ ተልእኮ ዋነኛ ዓላማ የሰዎችን ስነ ምግባር ማሟላት ነው አሉ። እርሳቸው በህይወታቸው በትክክል የስነ ምግባር ከፍታ ላይ መሆናቸውን አስመስክረው ያለፉ ነብይ ናቸው። በአቢ ሁወ ወኡሚ ረሱልላሂ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰሉ ዐለ ነብይ اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم ودزت أنه بحاري وچاة شو لمتعنا إن شاء الله كذا بفيت قن عمرار مالت من مالت من قيادة مالت من مالت مري مبالوس من سيون نوان نسا مري مالت من مالت عمرار مالت من مالت باتشر قال دكتور طارق السويدان باتشر قال ياسكمت قال له عمرار مالت من مالت نو عمرار مالت لال القيادة هي القدرة على تحريك الناس نحو الهدف لال سوتشن ود عند علامة يمنك أساكس شلوتا مالت عمرار مالت تقبل بقى سوتشن لعند جب يمن كساكس علامة أمراري بلا نبيه عليه الصلاة والسلام سوتشن يمن كساكس وتوديتنا إلى فلاح الدنيا والآخرة بدنيا بآخرة وتأتما ودمهن أنك ساكس وليز بوتشاتشو أمان يوتشاتشو በሙዚቀኛ ወይም በኳስ ተጫዋች አድናቂና በተከታይ መካከለ ያለው ልዩነት እዚህ ላይ ነው። ሰዎች ስቴዲየም ወልተው አንድን ሙዚቀኛ ደግፈው ሲወዛወዙ ብታዩ ሙዚቀኛው መሪ ነው ወይስ ተደናቂ ነው? መሪ አይደለም አይደል? ወደሆነ ግን ያንከሳከሳቸው አይደለም አድናቂዎቹ ናቸው እነኚህ። መሪ የሚባለው ግልጽ ወደ ሆነ ግብ ሰዎችን በፍላጎታቸው ቀልባቸውን ገዝቶ መምራት የቻለ ነው። በመሳሪያ ኃይል የሚመራ መሪ አይደለም አስገድዶ ማለት ነው። በፍላጎት ሰዎች ፈልገው አምነውት ወደውት ሲከተሉት ግን መሪ ይባላል። በነገራችን ላይ ግቡ ትክክል ሊሆንም ላይሆንም ይችላል። ሂትለር መሪ ነበር አይደል? ተከታዮች ነበሩት ከልብ የሚወዱት። በነገራችን ላይ አንዴ ሂትለር ምን አደረገ ይባላል መሰላችሁ? የተከታዮቹን ምን ያክል እንደሚያምኑት ለማሳየት አንዱ ወታደር ጠራው ይባላል። ጠራውና እዛ ፎቅ ላይ ረጅም ፎቅ ላይ ውጣና ተፈጥፈጣል ቀጥታ ሄዶ እጅነስቶ ሄዶ ራሱን አልጨርሷል። እንዴ አይነት መሪዎች ይኖራሉ። ወደ መጥፎ ነገር ሰዎችን በመጥፎ ጎዳና ላይ የሚመሩም ይኖራሉ ግን ሰዎቹ ፈቅደው ነው የሚከተሏቸው። على كل حال መሪነት ማለት ምንድነው? አመራር የሚባለው ሰዎችን ወደ አንድ ግብ ማንቀሳቀስ መቻል። ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሰዎች ከልባቸው ወደዋቸው እንዲከተሏቸው ማድረግ የቻሉ ታላቅ ሰው ናቸው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ምን ምን ባህሪዎች ነበሯቸው ባመራራቸው ላይ? የመጀመሪያ ባህሪ የምናየው አልዓፉ ወሰማህ ይቅርባይነት ባህሪያቸው በጣም የጎላ ነበር። አንዳንድ ዑለማዎች ከሁሉም ባህሪዎቻቸው በጣም የጎሉት ሁለት ናቸው ብለው የሚጠቀልሉቸዋል። ሁለት ባህሪዎች በጣም ይጎላሉ ይላል። የመጀመሪያው የጎላ ባህሪያቸው አርራህማ እዝነት ነው። وما ارسلناك الا رحمه للعالمين አዛኝነታቸውን ከሚያሳዩ ክስተቶች ውስጥ ነብዩ صلى الله عليه وسلم صلوا على النبي امام هنا وياسجدوا صلاتاتهم عند كان افطنوا واسجدوا فطنوا صلاتاتهم فطنا
ከዛ ጠየቋቸው ተከታዮቻቸው ሰሃቦቹ ጠየቋቸው ምን ነው የዛሬው ሰላት ፈተና ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ አንድ ህፃን ልጅ ሲያለቅስ ሰማው እናቱ ቀልቧ ወደ ህፃኑ ልጅ እንዳይንጠለጠል ለዛ ህፃን ልጅ ስል ነው ቶሎ ሰላቱን ጨርሼ ሄዳ እንድታጠባው ብዬ ነው አሉ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም يا الله والله امبيت عينت من يجلسوا علينا ايها الاخوه ይህንን እዝነት በምን ነው የምትገልጹት በሌላ ጊዜ ሰሃቦቹ ያ አንዲትን ወፍ ህፃን يعني ጫጩቷን ያዙባት ከእንትኑ አጋ ማለት ነው ምንድነው እንደባለው ጎጆ አጋ ከዛም እየጮህች ስትሽከረከር من قالوا النبي صلى الله عليه وسلم ما انو يچين بلجوچو اندي اسدنغطات ملسوا لا قالوا النبي صلى الله عليه وسلم لزج وقف معناها ها بليلا غزي دغمو صلاتاچون ياسرزموبتم هنيتا نبر اهو ياساطروبتن نغرياچو قال صلات دغمو ياسرزموبت هنيتا نبر سجود لا يالو رجم سجود ادرغو منو يزاريو سجود رزمه سيبالو حسن و حسين لا اله الا الله هورتو እየተጫወቱ ነበር ማቋረጥ አልፈለኩም አሉ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጨዋታቸውን ጨርሰው እስከሚወርድ ድረስ اللهم صل وسلم وبارك على سيدنا محمد የእዝነት ቁንጮ ናቸው ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማንንም አዛኝ የሳቸውን ያክል አያዝም حسن و حسين ላያቸው ላይ ወጣው ሲንጠላጠሉባቸው ሲስሟቸው ሲያጫውቷቸው አንድ ሰሃባ ሲገባ ቤት በዛይነት ሁኔታ ያያቸዋል ያ ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እነሊ 10 እኔ እኮ 10 ልጆች አሉኝ አንድ ቀን ስሚያቸው አላቅም አላቸው እንደዚህ ያጫውታሉ እንደ ህፃናትን ምን አሉት ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አደርጋለሁ አላህ ከልብህ እዝነትን ካወጣባህሉ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሺ አዛኝ ነበሩ አለይሂ ሰላቱ ወሰለም በጣም ሩህሩህ ነበሩ ቀልባቸው በጣም ስስ ነበር አለይሂ ሰላቱ ወሰለም طيب ሁለተኛ ጎልቶም ይወጣ ባህሪያቸው ብለው ዑለማዎችም ይጠቅሱት አተዋዙን ሚዛናዊ የሆነ ህይወት ነበር የሚመሩት አንዱን ሲይዙ ሌላውን አይበድሉም ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቤታቸው ውስጥ ባል ሲሆኑ የእውነት ባል ናቸው ኢማም ሲሆኑ ኢማም ናቸው የጦር መሪ ሲሆኑ የጦር መሪ ናቸው ገብቷቸዋል አይደል እንዴት ነው እኛ ጋር ቤት ውስጥ ስንሆን የቤት ጉዳይ ሲይዘን የዲናችንን ጉዳይ እንተዋለን አይደል እንዴ مشغول ያደርገናል ባላንስ እናጣለን ሚዛን እንስታለን የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ህይወት ውስጥ ሚዛን የሳቱበት አታዩ اشرف الخلق የخلق ሁሉ አይነታ የሆኑት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የጦር መሪ ሆነው የምታዩቸው መሪ ለሚስታቸው ሊጥ ያወካች ውሃ ሲጨምሩ ደግሞ ታገኛቸዋላችሁ ማለት ጫማ ሲሰፉ ታገኛቸዋላችሁ ማለት ማን ነው ይሄንን የሚያደርገው መሪ ሆኖ ታቾሮ ደግሞ ቤት ውስጥ የሚሰራ ማን ነው ያለው ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የቤት ውስጥ አስቤዛቸውን ተሸክመው ሲሄዱ አንድ ሰሃባ አገኛቸውና يا رسول الله ليشكم اللوت علىچو እንዴት ይሸከማሉ አንተ ብሎ ምን አሉት ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም اهل المتاع احق بحملها او كما قال النبي صلى الله عليه وسلم የቃ ባለቤት በመሸከም ይበልጥ ተገቢ ነው አሉ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኔ ነኝ ይበልጥ መሸከም ያለብኝ የኔ አይደለም እንደ ቃው ተወጃል ማንንም ሰሃባ አይቷቸው ከሁሉም በላይ እኔን ይወዳሉ ብሎ እስከሚያስብ ድረስ ነው ግንኙነታቸው ባላንስድ የሆነ ሚዛናዊ የሆነ ህይወት የነበሩ የኖሩ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብቻ ናቸው በዚች ምድር ላይ መንፈሳዊ ህይወትንና ቁሳዊ ህይወትን ባላንስ አድርገው መኖር የቻሉ እሳቸው ናቸው አለይሂ ሰላቱ ወሰለም ለንቆራ ይገባልም ለእሳቸው ተከታይ መሆናችሁ አልሐምዱሊላሂ ረብል ዓለሚን ምስጋና ይገባው በትክክል መንገዳቸውን የምንከተልም አላህ ያድርገን የመጀመሪያው ነጥብ ላይ ነኝ አለ አፍ ወተሳሙህ ኛውን ኢትዮጵያ ውስጥ ይቅርታ ዘመን ላይ ያለ ነው የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባህሪ ደግሞ ይቅርባይነት ነበር
حاطب ابن بلتع ميبال عند صحابة النبي صلى الله عليه وسلم ليادرقوت ياسبوتن قزو زمچا مستراوي زمچا عشولكو إلاك صحابين لمن مكة لالو مشركوش تقبب بنا لك إيه تلك وانجلو جبريل عليه السلام متو يي مستر موطاتون تناغرو صحابوش تلكو بس يتلج سأقرست يا نقر تغني مسترو مالت سيتا يكوت اندوني اندو لجوش بيتسب منامن مكة لن ويتشين اندو إحسان قطرة واندو أزنو لن اندو زانتن دادر قم ببينو انجي ليلا منم شر راس بيار اللهم مالاتشو كبادو كو عقراو يي مستر مالتن واسالو فويسة تلات قن دقمو عند تلك خير سرا نقمو عالو سويو من عالو بدر زمچالا يتسات تفسونو نبي صلى الله عليه وسلم لعل الله الله يمرو يونا التوتالو بدر لا يتغني سونونا ان ياسوش غاكو سنك سياسكفون سوج ملكا من نتاچون كو ما يتام فلقم عدلم دي شكراتشنو عدلم أرى ما شاء الله قال يكون دين دينة إحسان يا درقانو زيقا بساساتم يكرن بلو إن لا فوسكي إحسانو ألا يمالت لمبيل لنا مالا قني أسفل لقنا سو فسهم مدفار لهم فسهم تككل أن يانا تروس هم يلا مدر لهم إلا النبي عليه الصلاة والسلام معصوم ما ناتشو نبي صلى الله عليه وسلم بتشاناتشو رسول عليه الصلاة والسلام مين أين تلك ستة يسر صحابة يكرت هذا القول لنا ليلو فتح مكة سيقبو ولا تشوم يمتاقوتنا دل هذا القول مكة سيقبو دل هذا الرجل سراويت من دنهم يا درقو إن الملوك إذا دخلوا قرية أفسدوها وجعلوا أعزة أهلها أذلة نقصوا تشكو من جزء ما شن نفوس يقبو تلالش بالقيسة من يا درقو يا تشن أجر يقبل الشان ويات أفان وجعلوا أعزة أهلها أذلة كبر يلا تشون سويج يتلاقو تنسويج يا واردالو دل عدر قيد أبو سرايتوش نبي صلى الله عليه وسلم من دنيا دربت ما تظنون أني فاعل بكم على شو قريشوش من ما عدر قيد في مسلاة شو عالسكين قروي أخ كريم وابن أخ كريم يشير لج يشير وندم يشير وندم لجنا ملكا من أقرر من تبكو على شو تملكتو كأجراتشوا أبرواتشوان، كأجراتشوا أبرواتشوان، تكتاوا تشوان أزادر جو باتشوان، جلوا باتشوان، يتبي وندم باتشوان حمزان ما قدر بيشار اللهم، جوبة تشوان بلتو باتشوان، بتأم أساس زين قفص ما باتشوان لين يسويش، النبي صلى الله عليه وسلم قمنا على تشوان، اذهبوا أنتم الطلقاء. أنت ناس أنا تشهد وراك عندهم سيقبوا منعلو من دخل بيت أبي سفيان فهو آمن أبو سفيان كبر سيطب كلت مالتنو تلات مرين برا يقوس على كانو سلزي منعلو أبو سفيان بيت استيقبا من مين كوم سلام نعلو يا الله بيت استيقبا كعبا بيت كعبا استيقبا سلام نعلو من مين كوم يا أبو سفيان كبر سيطب كلتنو كيف تشدتنا ميادر بوت مريوج من جزيء ما شنفوا سيجابو يتلم منه تاريخ من دنا مريونو تنسوج بعلفوا سعد لا ينبر تنسوج ما دفقنا هذا لا ما تكاتنا النبي صلى الله عليه وسلم يانا لا دربو عفا عنه يكرت هذا الرجل الله عليه الصلاة والسلام يتلك يا عمرار كلوت عشوا من صلى الله عليه وسلم كلوت عشوا ولا التانية الحزم في الأمور يكر باينت بتشاون عيتا كمان قرات النت ميسفل لقبت بوتا لي دقمو قرات نبر النبي عليه الصلاة والسلام بني قريضة يميبالو يا أيهود غوساوج كهدت فتسامو باتشو كولاتشو وجه فتسامو قالاتشو نافرسو نبي صلى الله عليه وسلم ناتكو
ሊያስተምሯቸው አስተምሩን የሚያስተምሩን ሰዎች ላኩልን ብለው ሑፋዞች ቁርአን ሐፊዝ የሆኑ ሰሃቦች ተላኩላቸው እነኛን ሰሃባዎች ገደሉ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የማዳግም እርምጃ ነው የወሰዱት በእነኚህ ሰዎች ላይ ሁሉንም ነገር ይምራሉ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቃል አፍርሶ ደባ የሰራን ግን አይምሩም ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቆራጥ መሆን ያለባቸው ቦታ ላይ ምንድናቸው ቆራጥ ናቸው ግልጽ ነው አለ ይህ ደግሞ አመራር ላይ የሚያስፈልግ ነገር ሀገር ሲመራ አስሉ ይቅርታ አስሉ እዝነት ነው ተግባባን በመሰረቱ መሆን ያለበት እዝነት ነው ፍቅር ነው መሰረቱ ይቅርታ ነው መሰረቱ ያ የማይገዛቸው ሰዎች ላይ ደግሞ ሐዝም ያስፈልጋል ቆራጥነት ያስፈልጋል ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያን አሳይተዋል በሐያታቸው ተግባብተናል ሁለተኛ ወደ ሶስተኛው ስንሄድ الشورى التشاور مع المسلمين ተከታዮቻቸው ጋር ይመካከሩ ነበር ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ውሳኔ በብቻቸው ዝም ብሎ አይወስኑ مع انه نبي مرسل ከመሆናቸው ጋር የአላህ ወህይ በየጧትና ማታ የሚወርድላቸው ሰው ጋር ሰው ከመሆናቸው ጋር ምን ያደርጉ ነበር ይመካከሩ ነበር ተከታዮቻቸው ጋር እኔ እናንተ እንግዲህ ምንድነን ማለት ነው እ አይደለም እንዴ ለስህተት በጣም ቅርብ የሆን ሰዎች ነን ስህተትን የምናጠበው በምንድነው በመከከር ነው በሹራ ሹራ ላይ ደግሞ መብደኡ ምንድነው መሰረቱ አብዛኛው ወንድሞች ያዩት ጉዳይ خير አለበት እኔ ብቻዬን ከመወስነው ይልቅ አብዛኞቹ ወንድሞችን አማክሬ አብዛኛው ያለውን መከተል خير ነው طيب እኔ ያልኩት ካልሆነ ከሆነ መጀመሪያ ምን ብለ ሹራ አደረክ አይደለም አንዳንድ ጊዜ እንደዚህ ሰዎች ሹራ የሚያደርጉት ሐሳባቸው ሊያጸድቁላቸው የሚቃረናቸውን ሰው አይወዱም እ ይህ ትክክል አይደለም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሹራ አድርገው عمر بن الخطاب يسدد حساب تككل اندونه دغفو قران يوردباتو بزو نيتاوچالو لمثال اسرى بدر يبدر طورنت غيزي يتاسرو اسرنيوچن بميملكت ابو بكرنا رسول عليه الصلاه والسلام يوسدت اقوام نبر عمر دغمو يوسدو ليلا نبر عمر نني ما استمر ان ادرغاچو يميل اقوام نبر رضي الله عنه يا عمر انكر يا لنا ها عمر عندي من وانا بسالك عند وطات لج يكرات رمجا يزلله بقى انطط انطط ياله يمي يد وطات نبر انا عمر طروتنا غرفوت تو بيلو تعال سما بلو معناته ايه يكرات علىش يعني عند سبون فاشن يعني اهون انكو علىيو يقول نطر نطر يا ابن كيد نجر انا ها من لا سايعك لي براك عمر قرفت عاونم لككوت عاونم مالته ولتني قرفت كذا تستككل ها كذا كموت بهالا عمر كالفو بهالا منو عمر كو يلوم اتكتلم اللي بذا نجر عبد من دال تاكلاج الله اللي مي فراسو ادبونيا لال على درغو مال تاديب ادبني من يخاف الله عز وجل عمر بيان عند غداي لاي سوتين قط ادرغن كن دغمو انداندي باند وقت سبحان الله صانات عمر سيمطو برغغو هيدو عبد الله بن زبير بن عوام بتشا باللبت قومال منجد البرغغمس حصان لجو نكو كذا عمر منو اند غادنيوچ ياتروطم اند يالوت وانجل على سرا انتن اند الفراح اند لكل منجدو سفي نو لمن يدالو علاچ زين گمبارون سموت يدو بقى اندي عينت جگنام ታዲያ ሰው ሲፈራቸው عمر አንዴ ጠሯቸው ኑኑስኪያ
ምን ሆናችሁ ነው በድላችኋለሁ ምን ሆናችሁ ነው እንደው እንደዚህ እንደው ዝም ብለን እንፈራችሁ እንፈራለን እንጂ አንተ በድለን አጣቅም አሏችሁ زادكم الله رهبتنا الله عنده فرحتي تشمرباچو ينذاك ورز سوون بزي ملكو سرعاتي ما سياز بحري نبراچو عمر الخطاب ابو بكر الصديق رضي الله عنه دقمو لينا لال بتام لسلاسا ناتشو الا في موقف واحد لا عند موقف بتشاغن ሁለቱ ተቃይረዋል ይላሉ ይሄም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከመቱ በኋላ ዘካ የከለከሉ ሰዎች ላይ የነበራቸው አቋም ላይ ዑመር መጋደል የለብንም እነኚህን ሰዎች የሚል ነበር አቡ በክር ደግሞ والله ያሉ የግመል ወይም ደግሞ የፈረስ ልጓም ያክል እንኳን የሚያደርሱትን ዘካ ከከለከሉኝ والله ይጋደላቸዋለሁ አሉ أجبار في الجاهلية خوار في الإسلام يا ابن الخطاب بجاهلية جاءنا ينبر كاهم بسلمنا اندي تنبوك ابوك الله اندي اندي تفار الله اندي بنتامي تلي يا أبو نبرات شو أبو بكر صديق رضي الله عنه زالي يا الله انجدي الله توفيقنا يا أمبا درقو نورو إلى العلماء يزاني تاقلو زكا باس كبروت نورو بمجمرة وزماني هل تسطى زكا كذابو على إستطى منبر إلى أبو بكر يام بادر قنورو زكا يقوادن نبر كروكنا الإسلام مالذي تقبب بك اندي عينة نتوج تكستوال على كل حال وانا ونتقي من دنو نبي عليه الصلاة والسلام شورا بحريات شو نبر اللهم عزوان وأمرهم شورا بين يمؤمنوش بحريات شو قدات شو بمككرنا من يعيوت عندو زم بلو أمباقنا نهونو بليلا ولا ينشئن بطاي هون مالذي بشورا لاي يتمسرتنا ميهونو إنن بحري دقمو يقد عمرار مالت يقد بالسلطان مهون مالت نوني بيتاتشنوست مريو چال لنم بيتاتشنوست شوران بحرياتشن مادرق يكرباينتن بحرياتشن مادرق عون يمن النقا قرباتشو نقروج إن شاء الله إنيام اند مري بيان دانداتشن تسنو بمننا سادرباتشو كللو چاتشن لنتاكم باتشو يقبال مالتو ليلة وارتنيا وبهاري أتشو نبي صلى الله عليه وسلم لين الجانب وسماحة الخلق لسلا السنة أتشو نبي صلى الله عليه وسلم أي قربت أمنبر من رآه هابه ومن خالطه أحبه إلى العلماء يا أيوت سوج رسول صلى الله عليه وسلم يا أيوت أتشو سوج يا كبر أتشو عليه كبر بك بطن ديغنيتي اچو مالك ابراچو ينورا سو دغمو بفكر يموتلاچو النبي عليه الصلاه والسلام ستايو تاكبروا الله ابرهو ستقربو دغمو بفكر تموتالله بزو غزي انديت نو نيا غا بوچ يا يينو سو وي منيام راساچن وچ لاي مينورن بحارينا سوت سيقربون ابرهو سينانار مينورن كو يلايا تاوقالاچو ها لا مسديك عندك سو مدفو هنا لا يهونم بكا شاي بنا يالاچو مسديك ابراچو بتقويو لمن كفنت زاغا ما سايير اسفلك مال طرو سو هو مقويت جا كن ابراچو كله ينوراچو كله طرو مهون كن مسطات يتيقال اونتهنيا طرو سو نو يانن ميمسكرلت معناته النبي صلى الله عليه وسلم ستاواچو تاكبراچو علاچو ابراچو ابراچواچو سي ابراچو ينورا سو دغمو بفكراچو يندفال فكراتشو بتام ياشنفوال ولو كنت غضا فظا غليظ القلب لم فض من حولك الى الله سبحانه وتعالى انت محمد هوي حيلنيا لبدرك بتهون نورو كزوريا بتنيلو نبر مانم كانت زوريا ميسبسب عينورم نبر يلاچو النبي صلى الله عليه وسلم فبما رحمه من الله لنت لهم كالله بهن اذنت للزب لسلس يالكون كلاتشو إلاتشو على نبينا عليه الصلاة والسلام بما أن يومون يتاتشو لسووش بتام يمين ماتشو نبارو نبي صلى الله عليه وسلم حتى علماء أشمن إلانو أهل السير سل رسول الله عليه وسلم تاريخ سيورو عند سو سلام بلواتشو إلانو تملكتو سبحان الله سكي والله راساتشو يالنسا سر إن شاء الله سلام بلواتشو سلام يا لاتشو سوز كالك اكتشو درس الساتشو عيلو كتب
حياة أشوا بيلقط سوية يعلم الفلك سميت من داي السماء فرتوي هنا الله أعلم لسوية يعلم أشوا كبر سياسة يوزن السوس قال لك أشوا درس أيلقط أشرف الخلق عليه الصلاة والسلام أمستنيا أردت درشانه عندنا يكر باينت ولتنيا قرات النت سوستنيا مككر أردتنيا لسلا السايون بقو بحري أمستنيا تكتايو تشاتشون من النت بتككر يوكو نبر نبي صلى الله عليه وسلم يميمرو تنسو من النت بنم يوكو ማንን የት ቦታ ላይ እንደሚያስቀምጡት ያውቁ ነበር ይሄ ትልቅ ችሎታ ነው